صاحب جوڑیں، خیر وشے۔ مہربانی۔ ظہور صاحب مدام مئے دیوان ءَ کیت و آئی ءِ وشیں اندازے، آئی ءِ نظم بہ باں، غزل بہ باں، بے مٹ آں، و پدا آئی ءِ گوشگی انداز ہم بے مثال انت۔ تو مروچی ما پنجگور و خاص کر آئی ءِ شاعری حوالہ گپ و رپ کنیں۔ شرپدراں، آئی ءِ وتی فرزند گوں ما ہم ساڑی انت، زبیر واہگ، وت شاعری کنت۔ زبیر واہگ، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑیں، خیر وشے؟ سلامت۔ زبیر واہگ ہم نوک باندیں شاعرے، و ایشی چہ ہمراہی ءَ آ ادارے ہم چلائینگا انت پنجگور ءَ۔ تعلیمی حوالہ ءَ یک استادے جہت ءَ وتی ذمہ واریاں پورا کنگ ءَ انت۔ پدا ترجمہ، رجانکاری، بلوچی شاعری ءَ انگلش ءَ و انگلش ءَ چہ بلوچی و ایدگہ زباناں، مطلب رجانکاری، شعری رجانکاری ءِ ہم ہنر و فن است انت۔ ما واجہاں گیشیں جست کنیں۔ بندات ءَ واجہ ظہور صاحب تئی نیمگ ءَ رویں۔ پنجگور ءِ ما اے موضوع انچو کہ ما ٹائٹل کتا کہ اود ءِ مزن نامیں شاعر ودی بوتا، وتی جاگہ مشہور انت و گشندہانی بلائیں لڑے ہستیں و اکیڈمی وتی جاگہ ہستاں، مزنیں نام بوتگاں، ادیب و شاعر بوتگاں۔ اگاں ما بگوشیں حکیم بلوچ نامیں، نعمت اللہ گچکی نامیں، ایوب بلوچ و مزن نامیں شاعر بوتگاں۔ گشندہانی اگاں نام بگریں ہم، رسول بخش پنجگوری بہ بی، نعیم پنجگوری بہ بی، و ہمے وڑا نوجوانیں شاعرانی توکا صادق رہچاریں، شما وت ئے و دگہ بازاں۔ تو اود ءِ ماحول ءَ چہ وڑا گندے، مئے شرپداراں سرپد دے۔ جی۔ منتوار واجہ شمئے کہ شما مارا وہد وہد ءَ توار برجنیں، ما شمئے دیواناں کاں، مارا وشی بی۔ منتوار۔ اوم چونکہ پنجگور ءِ حوالہ اگہ تو گپ جنے، پنجگور چہ 1950 ءَ اے دیم تو بچارے، اودا علم، زانت، شعور، ڈلگیں مردم، ادب، شعر، اے روان، دیما رواناں۔ جی۔ و تنے داں حد ءَ سر بوتگ۔ پنجگور ءِ وشبہتی ایش انت کہ پنجگور ءِ تہا حاجی عبدالقیوم ءِ وڑیں مزنیں بالاد بوتگ انت کہ آ بلوچی اکیڈمی ءِ منی خیال ءَ اولی، آئی ءِ پاگواجہیان تہا شامل انت۔ ہمے وڑا ایدگرانی تو نام گپتاں کہ واجہ حکیم بلوچ ایں، واجہ فقیر محمد عنبر ایں، واجہ ایوب بلوچ ایں، واجہ کریم آزاد ایں، بشیر شہزاد ایں، واجہ صادق رہچار ایں۔ تو گوشت کنے کہ فضل عاجز ایں، نمیران ایں۔ تو یک بلاہیں لڑے ہست، نبشتہ کار و شاعرانی۔ پنجگور ءَ یک شریں ماحولے، جوانیں۔ پنجگور ءِ مردم وانندہ ایں، پنجگور ءِ مردم ادب و لبزانک ءَ گوں ہمگرنچاں، آئی ءَ را دوست داراں۔ جی۔ چونکہ اودا مئے یک ادارہ ہستیں کہ عزت اکیڈمی، باز مشہوریں اکیڈمی ہے۔ چہ 1984 ءَ واجہ حاجی عبدالقیوم ءِ، ہمائی ءِ نگرانی ءَ واجہ کریم آزاد و واجہ صادق رہچار و مئے ہمے مزن مزنیں واجہ ملک ابرار، ہمیشاں چن و نزار کرت و یک عزت اکیڈمی جوڑ کرت۔ آئی ءِ وتی بلڈنگ ہستے، وتی چار دیواری ہستے، اور رجسٹرڈ یک ادارہ۔ و کوتے ہبر ایشیں کہ گوستگیں وقتاں آئی ءِ جدوجہد مائی کرتگ ات کہ باید ایشیں آرا سرکاری حوالے ءَ سالانہ گرانٹے برسی۔ نہ رستگ ات، ہمے دو سے سالاں ساری یک کسانیں گرانٹے منظور بوتگ ات، بلے گوں ایدگہ ہرچی کہ ادبی ادارہ ہستاں، گوں ہمشاں ہوار آئی ءِ گرانٹ بند۔ گوشگ ءِ منی مقصد ایشیں کہ پنجگور ءِ تہا وتی جہد ءَ وت، وتی جیب ءَ چہ خرچ کن، نبشتہ کاری، اے ہستیں دیما رہگ ءَ، وقت وقت ءَ پروگرام باں، سیمینارز باں، اسکولانی تہا پروگرام باں، کالج یونیورسٹی لیول ءَ پروگرام باں، اور بوت کن کہ لہتیں وہد ءَ پد یونیورسٹی یک مزنیں پروگرام بوگ ءَ، آئی ءِ تہا مزن نامیں اور نامداریں نبشتہ کار اودا ہوار باں۔ باز جوان۔ نوں ما لوٹیں پروگرام ءَ خوبصورت و براہدار بکنیں۔ ظہور زیبی، تو مارا نظمے اشکنائینے یا غزلے، پرچہ کہ مئے مجلس شعری مجلس۔ بلے۔ جی۔ ہاں، واجہ، اے ما چیزے وہد بی کوئٹہ ہاں۔ اے منی تو گوشت کنے کہ شعرانی شاعری آخری شعر ایں۔ مقصد دیمتر شعر گوشاں، بلے انونا تک ہمیش ایں۔ چدو پد ما شعر نوک ایں۔ سک نوک ایں۔ داں کدی شپ تہار قصہ کاں۔ واہ۔ داں کدی؟ داں کدی شپ تہار قصہ کاں، در بیت بامسار قصہ کاں۔ واہ۔ داں کدی شپ تہار قصہ کاں، در بیت بامسار قصہ کاں۔ درد کہ آئی ءَ پریں وانگیں۔ واہ واہ۔ درد کہ آئی ءَ پریں وانگیں، بیرگ ءَ دردوار قصہ کاں۔ باز وش۔ ماہکانی تیاب و مہگونگ۔ ماہکانی ماہکانی تیاب و مہگونگ۔ آجوئی چم خمار قصہ کاں۔ شیپگیں پونز ءِ مرکب ءَ سواریں۔ واہ، شیپگیں پونز ءِ مرکب ءَ سواریں۔ مرکب ءَ سواریں۔ شیپگیں پونز ءِ مرکب ءَ سواریں، روشنائیں تئی شار قصہ کاں۔ قصہ کاں۔ مردمے یک برے کہ قصہ بی۔ واہ، مردمے یک برے کہ قصہ بی۔ مردمے یک برے کہ قصہ بی، قصہ ءِ بار بار قصہ کن۔ واہ۔ روچی بی سر متابیں بچانی۔ ہاں، روچی بیت سر متابیں بچانی۔ روچی بیت سر ڈگار قصہ کن۔ واہ۔ وہدے سالونک بیت منی گوادر۔ واہ۔ وہدے کہ سالونک بیت۔ وہدے سالونک بیت منی گوادر، مہلبیں چابہار قصہ کن۔ واہ، واہ۔ انچیں باریگیا ظہور زندگ۔ واہ، انچیں باریگی ظہور۔ انچیں باریگیا ظہور زندگ، اچ تو پد یاتگار قصہ کن، داں کدی شپ تہار قصہ کن، در بیت بامسار قصہ کن۔ قصہ کن۔ باز وش۔ باز جوان۔ پیاس، پیاس کچھ اور بڑھی شام کے ڈھل جانے سے۔ پیاس کچھ اور ہی بڑھی شام کے ڈھل جانے سے، دشت سر ہی نہ ہوا پار نکل جانے سے۔ وہی پتجھڑ، وہی آنگن، وہی اشکاوہ جان۔ وہی پتجھڑ، وہی آنگن، وہی اشکاوہ جان۔ سبزہ ہریان نہ ہوا برف پگھل جانے سے۔ آج میں ہوں نہ کوئی بزم، نہ چہرہ، نہ چراغ۔ آج میں ہوں نہ کوئی بزم، نہ چہرہ، نہ چراغ، روشنی راکھ ہوئی آپ کے کل جانے سے۔ واہ۔ اس کے ہر عکس کی پہچان میرے روح میں ہے۔ زبردست۔ اس کے ہر عکس کی پہچان میرے روح میں ہے، دل بدلتا نہیں تقدیر جانے سے۔ رات باقی ہے ابھی اور سفر، اور سفر، دن نکلتا نہیں ایک شمع کے جل جانے سے۔ واہ، واہ، واہ۔ شرپداراں، شعری دیوان دیما روان انت تو ما ظہور زیبی ءَ اوں آئی شعراں، نوں ما زبیر نیمگا رویں۔ زبیر، تو وت شاعری کنگا ئے ہم، ترجمہ ہم کنگا ئے۔ ترا اے شعری ذوق چون بوتا، یا پتا چہ متاثر بوتگے، یا لوگ توکا شمے چاگرد ادبی و شعری ماحول استیں، تو مارا اے سرپدی بدے جی۔ جی، منتوار ہوں واجہ، شما مارا توار برجتا۔ اور اے شاعری ءِ مئے ہما کہ بندات کہ بوتا، آ اے جستا ہے کہ مارا سکین چہ کجا نیمگا رستا کہ ما اے نیمگا آتگاں۔ جی۔ چوشیں کہ بعض وقتا بازیں جاگہا مردم مئے تہا ہما سنچ و پنچ کہ بنتیں، شاعری بود کہ بی، جی۔ آوا گرو کنت و دیما رو۔ واہ۔ بلے وہدے کہ لہتیں جاگہ ما اے دیستا مارتا کہ بنداتی صورتا مردمانی تہا ہما شاعری سنچ، چونکہ بازیں مئے چاگرد تہا، چونکہ مئے ماحولیں، حالاتیں، بازیں چست و ایر کہ ہستاں، بازیں نانا ہمے سکین رسی کہ ما یک چیزے بگوشاں۔ ہاں۔ وتی مارشتاں یک نہ یک حسابے ءَ درانگاز بکناں، درانگاز بکناں۔ بلے چہ ماحول نہ رسگ ءِ وجہ ءَ آیانی ہما کہ بنداتی سنچ کہ ہستے، ہما کہ ردوم زورگ ءَ، آ پرشی ہلاس بی۔ ہاں۔ بلے ما ہمے سرپد بیں کہ اے مئے وشبہتی ایں کہ ما ہنچیں ماحولے ءِ تہا کپتگاں، چو کہ مئے وتی پت ایں، گوں شعر، ادب، لبزانک، گوں چاگرد ءَ ہمگرنچیں شریں جوانیں دابے ءَ۔ جی۔ اور چونکہ آئی ءَ یک وہدے ءَ گوں ما اے ہبر کرتگ ات کہ ما مطلب چون سکین زرتا۔ آئی ءَ اے گوشتگ ات کہ آئی ءَ وتی پیرک کہ ہستیں، جی۔ آئی ءَ وت زہیریگ گوشتا۔ چو یک بلوچی ماحولے، یعنی چہ بنا مئے لوگ کہ پیرک ءِ وجہ بوتگاں، چہ پیرک ءِ وجہ، چہ پشپدا ما پچاریں یک بلوچی ماحولے بوتا کہ آئی ءَ پس منی پت اثرمند کرتا نا۔ جی، جی۔ آ پدا اے راہ ءِ تہا دیما روان بوتا اور ما پدا چونکہ ہمے یکیں لوگ ءِ تہا آں، ہاں۔ ما چہ آئی ءَ چہ سکین زرتگ اور چار لبز ءِ نبشتہ کنگ در برتا۔ نوں ما لوٹنت کہ ہمے چار لبزاں تو درشان بکنے تاکہ مجلس ءَ نوں تو مارا چے اشکنائینے پدا وتی غزلے یا نظمے۔ جی، بلے واجہ۔ شرپداراں، نوک باندیں شاعر زبیر واحد گوں ما ساڑی انت، نوں مارا اشکنائیں جی۔ دستونکے۔ ابیتکی پوشتگ دمکاں تہاری۔ واہ۔ ابیتکی پوشتگ دمکاں تہاری۔ ابیتکی پوشتگ دمکاں تہاری، منا پہ تیوگیں کشکاں تہاری۔ واہ، واہ۔ ابیتکی پوشتگ دمکاں تہاری، منا پہ تیوگیں کشکاں تہاری، وتی دیم ماہکانا تاب داتگ۔ وتی دیم ماہکانا تاب داتگ۔ وتی دیم ماہکانا تاب داتگ، نوں گون انت ابرما چنکاں تہاری۔ واہ، واہ، زیبا، واہ، زیبا۔ واہ، باز وش۔ گشان انت بیدہ ءِ اسراراں شہمے۔ گشان انت؟ گشان انت بیدہ ءِ اسراراں شہمے، وران انت جنگل ءِ مرگاں تہاری۔ واہ، باز زیبا۔ واہ، واہ۔ ترارا دل وتی نوں بالگی ایں۔ ہاں، ترارا؟ ترارا۔ دل۔ ترارا دل وتی نوں بالگی ایں۔ گران انت ہستی ءِ چماں تہاری۔ باز وش، باز زیبا۔ واہ، واہ۔ دریگاں برمشناکیں بندگائیں۔ دریگاں؟ دریگاں برمشناکیں بندگائیں، نگندیت سیاہ چکیں ماراں تہاری۔ واہ، واہ، واہ۔ زبیر ءِ دید ءِ میما ساہ داتگ۔ ہاں، زبیر ءِ دید ءِ میما۔ واہ۔ زبیر ءِ دید ءِ میما ساہ داتگ، زبیر ءِ واہگ ءِ گیابان تہاری۔ باز وش، باز وش۔ ابیتکی پوشتگ دمکاں تہاری، منا پد تیوگیں کشکاں تہاری۔ باز جوان، باز جوان۔ ابیتی پوشتگ دمکاں تہاری۔ اشت زبیر واہگ، باز براہداریں شاعری، شعری مجلس دیما روان انت تو شمئے اجازت ءَ یک آزاد لچہ ودار ءِ نام ءَ، جی۔ آئی وڑا انت کہ نیم شپ انت، نیم شپ انت، بے ترک و توار انت۔ اے منی وتی شاعری، شاعری۔ نیم شپ انت۔ نیم شپ انت، بے ترک و توار انت۔ ہر یکے ہن سرتگ، آزمان ءَ تہاری مان شانتگ۔ ہر یکے ہن سرتگ، آزمان ءَ تہاری مان شانتگ۔ استالانی رژنا گبار است، او گوشے ماہ ءَ ماہگرا گپتگ۔ واہ، واہ۔ ہر دمان، ہر دمان بیم و ترس تالان انت۔ ہر دما بیم و ترس تالان انت، سکیں وداراں بے تاہیر کتگ زرد ءَ۔ بلے اناگہا پادیکانی توار چون زیمر و ساز۔ واہ۔ بلے اناگہا پادیکانی توار چو زیمر و ساز، میزاں میزاں مسک و مہلب ءِ بو آتار۔ واہ، واہ۔ پلانی زرشانی بنا، شادمانی ءِ برمشے ودی۔ میزاں میزاں مسک و مہلب ءِ بو آتار، پلانی زرشانی بنا، شادمانی ءِ برمشے ودی، بے تاہیریں دیدگاں نوکیں زندے رست۔ واہ، واہ۔ چاریں گورا، چاریں گوراں کپوتانی کوکو و گوشے کلکشانا براہے رست۔ چاریں گورا کپوتانی کوکو و گوشے کلکشانا براہے رست۔ اناگہ گنداں مہگونگ چاردہی ماہ ءَ سمبہتگ، وتی کل ءَ درتکگ۔ واہ، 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 باز جی شرپداراں، شعری دیوان دیما روان انت تو مئے گوما ساڑی انت ظہور زیبی و زبیر واہگ کہ آ شاعری سرا گپ بوگا ہم، خاص کر پنجگور ءِ حوالہ، شعری مجلس ءِ حوالہ۔ جی ظہور صاحب، پنجگور ءِ توکا شعری دیوان، عزت اکیڈمی ءِ حوالہ یا اسکول و کالجاں چوشیں ماحول چون ایں، نوجوان نوک بائندیں شاعر، پرچہ کہ انچو کہ زبیر ءَ وشیں گپے جت کہ مردم اثر زوری نا، سکین رسگ ضروری۔ باز مردم ءَ صلاحیت است یا سنچ و لائقی است یا شعری مارشت است گوشگے، بلے اے موقع نہ رسی۔ بالکل۔ تو اے وڑیں ماحول شما چہ وڑ ودی کتا و کنگا ایں، چہ اے بابت ءَ مثال داں۔ تئی منتوار۔ انچو کہ تو یک جستے زبیر ءَ کرتگ ات، ما ہما گپ ءَ انچو کہ انگت دیما بریں۔ جی۔ چوناہا ما و شما، مئے شمئے ہما چاگرد ءِ تہا ما پت صرف چکا وانگ ءَ راہ دیاں و شاہی ڈگری طلب کناں۔ گوں وتی چکاں نہ ننداں سنگتی کناں، چاہے جنکو بہ باں یا بچکو بہ باں۔ جی۔ باید ایش کہ مردم گوں وتی چکاں، بچکانی سنگت بہ بیت تو جنکوانی دزگوہار۔ آئی ءِ تہا ایش بی کہ آئی ءِ دلبڈی بی۔ مئے چاگرد ءِ تہا دلبڈی کنگ ءِ و ہما بنیاد گار انت۔ ما کسی ءِ دلبڈی ءَ نہ کناں۔ ما زاناں کہ دومی مردم شر کنگا ایں۔ بازیں چہ شاعر استاں چہ من شرتریں شعر گوشی۔ باید ما آئی ءَ اپریشیٹ بکنی، آئی ءَ دلبڈی بکنی۔ نوں خیر، گپ پنجگور ءِ بوگا ایں۔ پنجگور ءِ تہا ما چہ 93 ءَ، یا 90 ءَ پد، 91 و 2 ءَ چوشی ءَ تک ہنونا ما زمانگاں واجہ حاجی عنایت اللہ قومی نمیرانیں، مئے یک بلاہیں ہستی و نبشتہ کار و شاعری بوتا و بلاہیں نامداریں مردمے، آئی ءِ کتاب بھی چاپ بوتگاں۔ اولا و آئی یک دکانے بوتا و ما ہمائی دکان ہرچی کہ ما نوک باہند بوتگاں، ہمودا نشتہ پاد اتگاں۔ گڑا آئی ءَ مئے ردی ہم کشتگاں، مارا دلبڈی ہم کرتگ۔ پدا ہمے رنگ ءَ عزت اکیڈمی واجہ کریم آزاد، آ بھی ہم نمیران بو، آئی ءَ ہم یک انچیں ماحولے و انچیں پروگرامے۔ انوں کہ بوگا ایں، مئے وتی جہد ہمیش ایں، کسے کہ بلوچی دربرگ لوٹی، الحمدللہ، اگر کجام ورنایے را کہ بلوچی نیمگا آیگ لوٹی یا شعری سنچے آئی ءِ تہا ہست ایں، آ چوناں مئے نیمگ ءَ رجوع کن، واٹس ایپ کناں یا دیم پہ دیم ءَ کاں ننداں۔ پنجگور ءَ بازیں انچیں کہ شہر و دمگ ہستن، جیسا کہ بنستان ایں۔ بنستان یک جاگہے است، اودا یک میوزیکل ہم کلبے ہست۔ اچھا، ہست۔ اودا یک ماحولے ہا، ورنا ننداں پاد کایاں۔ ہاں۔ و چریشی ءَ آ ماحول ودان ایں، دیما روان ایں۔ ہمے پیما گرمکان ءَ کہ تو، ہاں۔ من تو راہ آ گئے تاں، ہاں۔ تو نام گت، ہاں۔ مئے، منی خیال ءَ واہگ، ہاں۔ مئے شاعر، ہاں۔ اودا ہستیں گوں مختار واہگ۔ مختار واہگ۔ تو آئی ءَ آیانی ہم یک کسانیں پیمانے ءَ ادبی گلے ہست۔ ہمے وڑا تسپا ہستیں۔ بلے مئے ہما کہ گلانی مات کہ ہستیں، عزت اکیڈمی ایں۔ ہاں۔ عزت اکیڈمی ءَ ہنو یک جوانیں چیزے بوگاں کہ ہفتگے سرا یک پروگرامے کناں، یک بنگپے سرا گپ جناں۔ جی۔ یک مردمے ءَ را یعنی اے کڈن کناں کہ تو بیا اے بنگپ ایش ایں، ایشی بابت ءَ یک لیکچرے بدے، ہاں۔ گپے بجن، چاہے شاعری بہ بی یا دنیا جہان ءِ کجام علم و زانت بہ۔ ہاں۔ یک سلسلہ۔ ہاں۔ البتہ وتی مدد ءَ وت، یعنی وتی ہما ہرچی کہ سنچ و بود ءَ جہد و بوگ ءَ ایں۔ بلے مارا افسوس بی کہ ملک ءِ تہا کہ ما نشتگاں بلوچستان ءَ، جی۔ یا پاکستان ءِ لیول ءَ، ادا دلبڈی ترا سرکاری حوالے ہم نیست۔ نیست، ہاں۔ ترا دلبڈی سرکار، پچہ اے پیمیں چیز ذاتی نیاں۔ اگر یک، چونکہ اے پاکستان ءِ آئین ءِ ردا آئی ءِ تہا تمامیں قومان ءَ، تمامیں راجان ءَ وتی زبان ءِ سرا کار کنگ ءِ، شاعری کنگ ءِ، گپ جنگ ءِ، وانگ ءِ حق ہست انت۔ جی۔ بلے آ پیمیں کمک نیست انت۔ جی۔ بلے البتہ مئے ہما چاگرد کہ پنجگور ءَ ہستیں کہ ما یکی دومی ءَ گوں، تو بگو کنیکٹ آں، ہوار آں، جی۔ تو آ یک شریں ماحولے پنجگور ءِ باندات ءَ، یعنی من پہ شاعری و ادب و لبزانک ءَ، پہ وانندگی ءَ و پہ بازیں دگہ چیزاں شر گندگ ءَ۔ باز جوان۔ نوں ما لوٹیں کہ مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ تو مارا شعرے اشکنائیں، پدا ما یک بلے واجہ۔ سوتے نیمگ ءَ رویں۔ جی۔ شعرے کہ چمانی مارگ و پنداں۔ ہاں۔ لچہ اے۔ ہاں۔ چمانی۔ چمانی مارگ و پنداں، جان ءِ ہر رگ و بنداں، واہ۔ عکس تئی ندارائیں، تو چطور شموشگ بے؟ واہ۔ چمانی مارگ و پنداں، جان ءِ ہر رگ و بنداں، عکس تئی ندارائیں، تو چطور شموشگ بے؟ تئی گمان آیاں بی، شپ وتا پتایاں بی۔ واہ، واہ، باز وش، باز وش۔ تئی گمان آیاں بی، شپ وتا پتایاں بی، روچ تئی ہاترا در کے ماہ جان کشاں بی۔ واہ۔ واہ۔ سال پشکا مٹائی، تئی رضا ءِ با پشتا کرن پترا نشتا۔ واہ۔ تو چطور شموشگ بے؟ واہ۔ زر چو تئی وڑا زیبا۔ ہاں، زر چو۔ زر زر چو چو تئی وڑا زیبا، گیش کن دل ءِ مہرا، چول تئی واہگاں چستاں۔ باز وش۔ ملگانی سر گواتا وشبوانی باوستاں، گرم و جل ہبکا بی، واہ۔ موسم وش سکا بی، تو چطور شموشگ بے؟ درد بے تہمبل باں۔ درد بے تہمبل باں۔ زہیر مدام شیکل باں۔ واہ۔ ہیال سوچنی جکی، دل تئی ترانگاں ترکی، ساہ پہ تئی امبازاں کئیت ہکیا ڈکی۔ واہ۔ تو چطور شموشگ بے؟ باز وش، باز زیبا۔ چمانی مارگ و پنداں، جان ءِ ہر رگ و بنداں، عکس تئی ندارائیں، تو چطور شموشگ؟ باز جوان۔ نوں ما یک فونے نیمگ ءَ رویں کہ مارا فون آئے۔ السلام علیکم، پی ٹی بولان۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو دی نام کئیں، کجا ہندا گپا ئے واجہ؟ منی نام مقیم شہزاد ہے۔ ہاں، مقیم شہزاد۔ وش اتکے چہ ڈیرہ غازی خان، تئی مہربانی کہ تو مدام مئے مجلس ءَ دوار بے۔ مقیم جوڑ ئے، وش ئے، ہیر مہر ئے۔ شعری مجلس دیما روان انت، تو اگاں مارا چیزے اشکنائیں تئی مہربانی بی۔ میں تو پہلو تئی ریسپیکٹڈ قابل احترام شاعر ءَ سلام ءَ ببی۔ سلام کنگ۔ وعلیکم السلام۔ اور ماشاءاللہ مقیم شہزاد چہ ڈیرہ غازی خان۔ تو مردم خیز خطہ ہیں۔ جی، جی۔ اور ما شاعری حوالے ءَ گالوار کھنا۔ جی۔ کہ بلوچی یک غیرت مند قوم ءِ جذبات ءِ ترجمانی ءَ کھنغ ءَ۔ جی۔ اور ماشاءاللہ تھاؤ پی ٹی وی بولان بلوچی ثقافت کلچر ءَ خبرا کھنغ ءَ۔ جی، جی۔ اچھا، یعنی ڈیہی مئی علاقے ءَ ڈیہی بلوچی ہیں شاعری، ہاں۔ کہ سئے گال والا ہیں شعر گشنت۔ جی۔ ہمیں سئے، یعنی کہ سئے گال ءَ